Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Ya, kembali lagi di channel saya Pancoy. Sebelum saya lanjut ke next video, alangkah indahnya Anda menekan tombol subscribe, karena subscribe itu tidak wajib, tetapi untuk mendukung channel ini agar tetap semangat, silakan Anda menekan tombol subscribe dan menekan tombol lonceng agar kalian mendapatkan info selengkapnya dari channel ini. Oke, kita lanjut ke next video. Wancoy. Jangan lupa tetap subscribe. Inilah cara berikut dengan benar sesuai dengan urutan pemasangan. Sabilud dumu'i sabilun murih tanahhada ya sahi kay tastarih wa ghusl du'a al-khafi as-sarih يسعك الفضاء الرحيم الفسيح سبيل الدموع سبيل مريح تنهدى يا صاحي كي تستريح وبث الدعاء الخفي الصريح يسعك الفضاء الرحيب الفسيح سبيل الدموع سبيل مريح تنهدى يا صاحي كي تستريح وبث الدعاء الخفي الصريح يسعك الفضاء الرحيب الفسيح فبالله كم تستطب القروح ويبرأ جروح الكسير الجريح وينشط ذاك السقيم العليل وقد كان بالسقم دهرا طريق تقال العثار العظام به ويغدو الهوى ككبش ذبيح بذكر الإله تطيب الحياة تسر أسارير وجه صبيح تسر أسارير وجه صبيح سبيل الدموع سبيل مريح تنهدى يا صاحي كي تستريح وبث الدعاء الخفي الصريح يسعك الفضاء الرحيب الفسيح سبيل الدموع سبيل مريح تنهدى يا صاحي كي تستريح وبث الدعاء الخفي الصريح يسعك الفضاء الرحيب الفسيح تنحى